منیرن بلوچ جلال پوری دا سلام قبول تھیوے۔ سلام توں بعد دوستو، عرض اے ہے، کافی عرصہ پہلے جناب بشیر غمخوار صاحب دی ہک شام ہئی، ہائی سکول گبول دے وچ ملاقات تھئی ہئی، مشاعرہ تھیا ہا سوہݨا، کٹھ اچ شریک تھئے ہاسے، منظور خان دریشک صاحب ڳئے۔ بہرحال، اڄ وت حاضری دا شرف حاصل تھئے۔ شعر سماعت فرمیسو، وقت ٻہوں تھوڑا ہے۔ ہک ݙوہڑا جو جیڑھا وقت ونڄاوے ہر ویلے، ایہو وقت اونکوں پا وقت ݙیندے۔ میں وقت ضائع نہیں کریندا۔ جیڑھا وقت ونڄاوے ہر ویلے، ایہو وقت اونکوں پا وقت ݙیندے۔ پووے وقت جے وقت دے شاہاں تے، کھس ٻئے کوں تاج تے تخت ݙیندے۔ کرے قدر جو وقت دی وقت تے نہ، اونکوں وقت سزائیں کجھ سخت ݙیندے۔ رہے نندر اچ سجھ توں سجھ توݨی، کتھاں وقت منیرن بخت ݙیندے۔ اور ہک قطعہ سئیں جو چٹے ݙینہہ کوں چور دا پتر ہک چا تے کہیں دے داݨے آئے پیا۔ ڈھیریاں نکتیاں بیان نہ تھی۔ میݙے علاقے دی ڳالھ ہے، متاں کوئی اتھوں والا محسوس کرے پیا۔ چٹے ݙینہہ کوں چور دا پتر ہک چا تے کہیں دے داݨے آئے پیا۔ ٻال یتیم ہن روندے رہ ڳن، ݙیکھ تے نین نماݨے آئے پیا۔ کیویں جیوں اتھ یار منیرن، ساکوں ساݙے راکھے کھاندن۔ کتے آ ڳن پیر سنگھائے سے، پیرا سدھا تھاݨے آئے پیا۔ مہربانی سئیں۔ حاضر سئیں، حاضر۔ چٹے ݙینہہ کوں چور دا پتر ہک چا تے کہیں دے داݨے آئے پیا۔ چٹے ݙینہہ کوں چور دا پتر ہک چا تے کہیں دے داݨے آئے پیا۔ ٻال یتیم ہن روندے رہ ڳن، ݙیکھ تے نین نماݨے آئے پیا۔ کیویں جیوں اتھ یار منیرن، ساکوں ساݙے راکھے کھاندن۔ کتے آ ڳن پیر سنگھائے سے، پیرا سدھا تھاݨے آئے پیا۔ اور ہک ݙوہڑا سماعت فرمیسو، تاڑی مارو اگر ذوق بݨیندے ٻیٹھے ونڄو۔ زک جھل تے چپ ہیں نہیں ٻولے، ساکوں تہوں تاں ول ول زک ݙیندن۔ غمخوار صاحب، زک جھل تے چپ ہیں نہیں ٻولے، اوئے ساکوں تہوں تاں ول ول زک ݙیندن۔ اتھ حق دیاں کلماں کوئی پڑھدے، اوندا منہ کر بند ٹھک پھک ݙیندن۔ منگے ہیݨے حق کہیں ݙاڈھے توں، کر منہ تے چاٹ زپک ݙیندن۔ اوݙوں اے مردود حکومت ہے، جیڑھا حق منگدے اونکوں ڈھک ݙیندن۔ حاضر سئیں۔ ہک ݙوہڑا ایں حوالے نال جو اربیں دے، ہک قطعے توں بعد ݙوہڑا سݨینداں۔ اربیں دے فنڈ آئن لکھ کائنی ملیا، حکومت اے خود گھدے چکھ کائنی ملیا۔ عشر تے زکوٰۃاں وزیریں ونڈائے نے، منیرن غریبیں کوں ککھ کائنی ملیا۔ اور جیندا وار لڳے ہوں کٹ چھوڑے، ریہا کہیں دا نام نشان کائنی۔ کتھ دھاڑ ہکل تے دھاں ونڄ ݙیوں، اوئے کوئی کھڑ تے سݨدا دھاں کائنی۔ بے زورے زور ݙکھاؤں کیویں، ساݙی کوئی پکڑیندا ٻانہہ کائنی۔ ودے لولھے تھی لتڑیندے ہیں، کیا اندروں ساݙے ہاں کائنی۔ ساکوں اپݨے ملک مندھوڑ کیتے، اساں موئے لیکھے ودے جیندے ہیں۔ اتھ حق دی خاطر ہتھ چاؤں تاں اساں دہشت گرد سݙیندے ہیں۔